السلام علیکم منی پلیں چاروکاں، امیت کناں شما جوڑ وش ئے۔ 2021 8 مارچ ءَ شہید ایوب بلیدی ڈگری کالج ءَ منجانب میونسپل کمیٹی بلیدہ ءِ نیمگ ءَ چہ یک آرٹ کمپٹیشن پروگرامے برجم دارگ بوت کہ آئی ءِ توکا ہائی گورنمنٹ سکول کوشک، ہائی سکول رشون بیٹ، شہید ایوب بلیدی ڈگری کالج بیٹ و سنج اسکول ءِ فیمیل اسٹوڈنٹساں بہر زرت و وش وشیں آرٹ جوڑ کت و آؤکیں مہمانانی دیان گوں وتی زیبائیں آرٹانی نیمگ ءَ آورت۔ درستاں ساری بیائیت چارن ءَ اے کسان سالیں آرٹسٹانی آرٹاں، چہ آئی ءَ چہ رند وتی ویڈیو ءَ کنٹینیو کنن ءَ۔ اے پروگرام سہب ءِ ساعت 9 داں بیگاہ ءِ 5 ءَ برجم دارگ بوت۔ اے پروگرام ءِ جج بلیدہ ءِ مزن نامیں آرٹسٹ واجہ شریف قاضی ات۔ پروگرام ءِ گڈی سرا میونسپل کمیٹی بلیدہ ءِ چیئرمین واجہ نوید مہروانی ءَ چہ کسان سالیں آرٹسٹاں چہ چیزے جست گپت کہ شمے آرٹ ءِ مول ءُ مراد ءُ میسج چی انت؟ اسٹوڈنٹاں وتی آرٹ ءِ مول ءُ مراد ءُ میسج گوں نوید مہروانی ءَ درشان کتاں۔ چشی ءَ چہ رند شریف قاضی ءَ اسٹوڈنٹانی آرٹان ءَ جج کت ءُ فرسٹ، سیکنڈ، تھرڈ پوزیشن ءِ فیصلہ کت کہ آئی ءِ توکا رشون ہائی اسکول ءِ دروند گروپ اولی، کوشک ہائی اسکول ءِ تابران گروپ دومی، سنج ٹیم فیمیل اسٹوڈنٹاں تھرڈ پوزیشن حاصل کت۔ میونسپل کمیٹی ءِ چیئرمین ءَ پوزیشن گروکیں اسٹوڈنٹانی سرا آرٹ سرٹیفکیٹ، شیلڈ، اولی پوزیشن ءِ واستہ 15,000، دومی پوزیشن ءِ واستہ 10,000 ءُ سیمی پوزیشن ءِ واستہ 5,000 انعام بہر کت ءُ مہمان ءُ آؤکیں اسٹوڈنٹانی منت گپت۔ چشی ءَ چہ رند شریف قاضی ءَ گوشت، من امیت کناں کہ بلیدہ ءِ توکا اے وڑیں آرٹ پروگرام گیش ءَ چہ گیش ایر کنگ بیتیں ءُ من ہر وہد ءَ پہ آرٹ ءِ دیمروئی ءِ واستہ حاضر آں۔